اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مان آهيان محمد سليمان آريجو. اڄ 19 اپريل 2025 جو ڏهاڙو آهي ۽ اڄ اسان جو جيڪو موضوع آهي اهو ڳوٺ خير محمد آريجا ۾ موجود مسجدون ڪهڙيون آهن؟ شهر واري حصي ۾ موجود مسجدون. سيدن واري مسجد، جامع مسجد، ڊکڻن واري مسجد، لوهرن واري مسجد، الياس پور واري مسجد، الياس پور ۾ شيخن واري مسجد، دڙي واري مسجد، اهل تشيعت واري مسجد. ٺاري واهڻ ۾ موجود مسجديون، ٺاري واهڻ واري مسجد، ننڍڙي روڊ واري مسجد، موچين واري مسجد، بروهين واري مسجد، حافظ احسان واري مسجد. قلندر آباد ۾ موجود مسجدون، اهل سنت سيڙهن واري مسجد، اهل حديث سيڙهن واري مسجد، ڏهرن واري مسجد، ٻرڙن واري مسجد، الاهي مچ واري مسجد، اهل تشيعت واري مسجد، سيد سجاد علي شاهه واري مسجد، علي مدد شر واري مسجد. جزاڪ الله.